کوں کہ بھئی اے ایں فلاݨے ٹھیک ہے، اے کم ایں کیتی پئے، اوں کیتی پئے۔ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے اکیلا منڈا۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، جیویں کہ تہاکوں پچھلی ویڈیو وچ تھوڑی جیہاں مقصد ہے جیڑھیاں مریم نواز وزیر اعلیٰ ہے تے اوندا اوں مقصد ہے ہر ہک شہر دے وچ گرین بسز آئیاں ہن، گرین بسز، ٹھیک ہے نا؟ اوندے حوالے نال تھوڑی آگاہی ݙتی ہے تے چنڳی کائنا ݙتی ہے تھوڑی۔ تے ماشاءاللہ ٻہوں ہی اچھا تے بہترین ہن سفر واسطے، اور سکون دے نال، اطمینان دے نال مقصد ہے انہاں دے رفتار ہوندی ہے۔ تے اڄ اساں آئے ودے ہیں اتھائیں لاری اݙے دے اتے، جتھاں مقصد ہے مریم نواز صاحبہ دیاں بساں کھڑیاں ہن۔ تے تہاکوں ویو چیک کرویندے ہیں تے سارے بھراویں دوستیں ݙساوݨے کہ بھئی کیویں ویو، کیا ترتیب ہے، کیا نظام ہے، سارے بھراویں محبتاں ونڈاوݨیاں ہن۔ اساں ݙیکھو تہاݙے ہی مقصد ہے محبتیں دی وجہ کنے، حال ویلے وجہ کنے، جیویں تساں مقصد محبتاں ونڈائی پئے ساݙے نال، ایں وجہ کنے اساں اڄ آئے ودے ہیں لاری اݙے تے وزیر اعلیٰ مریم نواز دے بسے دے نال۔ تے تہاکوں ویو شو چیک کرویندے ہیں، ساݙے نال ایویں جڑے رہسو، تہاکوں ݙکھلیندے ہیں۔ تے اے چیک کرو ویور، ݙیہدے پئے وے، اے گرین بساں کھڑیاں ویتیاں، تے پرو وی کھڑیاں، تاں پرو وی کھڑیاں۔ اے مقصد ٻیاں والا انجاں پئن سفر کر کنے، ݙیہدے پئے وے، اڳوں ڄل کنے نکلے۔ ویور، اے چیک کریسو ایݙو، ݙیہدے پئے وے، تے بساں کھڑیاں وے، تے او ہݨ مقصد ہے تیار تھئی کھڑی ہے ونڄݨ واسطے، تے اڳوں ڄل کنے او وی تہاݙے کوں وزٹ کرویندے ہوندا۔ آؤ بھائی، آؤ، آؤ۔ تے ویور، جیویں کہ حال ویلا ایویں تو مقصد ہے ہݨ 20 روپے نال تساں صدر دین ونڄ سڳدے وے، چوٹی ونڄ سڳدے وے، کوٹ چھٹہ ونڄ سڳدے وے۔ مقصد ہے اتنا وݙی سہولیات، تہاکوں ٻیا کیا ہووے ایندے کنے وݙا؟ ایویں لوگ مندے کھڑے ہن مریم نواز صاحبہ کوں کہ بھئی اے ایں فلاݨے ٹھیک ہے، اے کم ایں کیتی پئے، اوں کیتی پئے۔ ہاں، ہر کہیں دا اپݨا مقصد طور طریقہ ہوندا رہندے۔ باقی اللہ انہیں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ اساں کہیں کوں غلط نہیں سے آکھ سڳدے۔ جیتیں اساں اپݨی گریبان جھانک کے نہ ݙیکھسوں، اوتیں اساں کہیں کوں غلط نہیں سے آکھ سڳدے۔ تے اے وے دفتر گرین بسز دا، ݙیہدے پئے وے۔ تے اے چیک کریسو۔ ویور، تہاکوں ݙکھالیاں گرین بسز دے جیڑھے مقصد ہے سرکاری ملازم ہن، فیلڈ انسپکٹر ہے، منیجر ہے، ولا اسسٹنٹ ہے، ایویں نظام ترتیب دے مقصد ہے، وݙے مقصد ہے عہدے دے بندے ہن، جیڑھے مقصد ہے انہاں دی ݙیکھ بھال واسطے ودے ہن، انہاں دے اڳوں پچھوں۔ ہݨ ڄلدے پئے ہیں گھر توں، تے ڄل کے نہیں تہاݙے نال ٻیا مزید حال ویلا بݨیندے ہیں، ساݙے نال جڑے رہو، مقصد کرتا بݨیے۔ میرا خیال ہے بیٹھے تھیا تے یوٹیوب چینل کوں سبسکرائب کرنے کے نال سبسکرائب کرو۔ جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھئی گھر ڄلدے پئے ہیں تے ولا اتھائیں ڄل کے گپ شپ کریندے ہیں۔ تے ویور آ ڳئے ہیں خیر نال۔ تے ڳئے ودے ہاسے ایویں تھوڑیاں بھائی کوں چاوݨ، تھوڑیاں اݙے بسیں دا لوڈ وغیرہ۔ تے اساں گرین بسز دے نال کھڑے ہاسے تے بھرا آکھے کہ میں اتھائیں آ ویساں۔ تے ہیں وجہ کنے اساں اتھاں کھڑے رہ ڳئے، ولا فون مارے سی کہ فلانی جا تے آ ونڄو۔ تے ہیں وجہ کنے او بس ٻی تے ٻیٹھا تھیا۔ کیونکہ ہݨ تہاݙے سامݨے عید دا مقصد ݙیہاڑا ہن، عید الاضحیٰ مقصد آوݨ والی ہے، تے ہیں وجہ کنے کوئی وی بسز دی ٹکٹ نہ ملدی، نہ فیصل موڑ، نہ ڈیوو، نہ کوئی بس دی وی مقصد ہے انہیں ٹکٹ نہ ملدی، ہیں وجہ کنے لوکل بس تے بھرا میرا ہے۔ تے ہیں وجہ کنے او ولا لبھدا نہ پیا بھرا، تے ہیں وجہ کنے انہاں آکھیا تساں اتھے ہی کھڑو، میں ولا آ ویساں۔ ولا ہیں وجہ کنے میں آکھیا کیوں نہ آئے ودے ہاسے تے تہاکوں ولاگ بݨا کنے ݙکھاؤں جا، ݙسوں جا کہ بھئی کیا نظام ہے، کیا ترتیب ہے۔ کیونکہ ویور کئی ویلے انسان کوں جلد بازی ہوندی ہے، کوئی کم کرݨا ہوندے، کجھ شے ہوندی ہے، تے ایں وجہ کنے ایزی کھڑا وی تھیا۔ میں کہ تہاکوں کیوں نہ بسز دا مقصد ہے ویو چیک کرواؤں چا، ݙساؤں چا کہ بھئی کیا حال ہے، کیا ترتیب ہے۔ تے ایں نظام نال تے ایندے پئے سو کپڑے سارے تھوڑے خراب وغیرہ تھئے ودن، تے اساں کہ ہݨ بھراویں دوست نال گپ شپ کیتی ہوں، حال ویلا نہیں ہوتے، ولا اوندے بعد تہاکوں مقصد ہے ولا ݙسینے کہ بھئی کپڑے شپڑے وٹاوݨے تے او وٹینے تے ولا تہاݙے نال نظام ترتیب نال حال ویلا بݨینے۔ جیویں کہ تہاکوں آکھیا کہ بھئی ولا کپڑے شپڑے چینج کرینے ہیں تے دھاں دھوں کرینے ہیں تے نظام ترتیب نال تے ولا تہاݙے نال گپ شپ کرینے ہیں۔ تے ویور کل مزدور کم شم کرینے کھڑے ہن تے ہݨ تے کم شم لکیا شکیا پیا سارا، ݙیہدے پئے وے۔ اے چیک کریسو پہلے، اے ݙیہدے پئے وے، اے شے ایندے وچوں تاراں وغیرہ گزریاں پئن مقصد ہے، ٹھیک ہے۔ ݙیکھدے وے تے اوندے بعد جیڑھا نا اے تہاکوں پچھوں جیڑھی خیبان وقار کالونی ݙکھالی میں، تے او گارڈ آہدا پئے کہ بھئی پچھوں مقصد ہے پرتیں کم کریندے کھڑن، حالی اڳوں تے کائنی ہے، اتھاں مقصد ہے فرنٹ دے اتے کم حالی سٹارٹ کائنی کیتا۔ ہݨ کل اگر تہاکوں ݙکھالی میں تاں کم ہے، ٹھیک ہے نا، او کل ہک دیوار پٹی کھڑی، ہک انہیں دا مقصد ہے بلاک ٹائپ دے جیویں لڳے کھڑے نا دیواراں، تے ہک دیوار چوی کھڑی، ہݨ ݙو مقصد ہے دیواراں ہٹیاں کھڑیاں، تے کم وغیرہ سٹارٹ ہے کافی سارا۔ تے ویور، اساں تہاݙے کنے ایہا ہک درخواست کریندے ہیں، ہک مقصد ہے گزارش ساݙی کہ بھئی ساݙے یوٹیوب چینل اتے محبتاں ونڈاؤ، اوویں جیویں پہلے ہک یوٹیوب چینل ساݙا ہوندا اکیلا منڈا پہلے، جیڑھا مقصد ہے کافی سارا پراݨا، تے او بس اللہ دے حکم نال چویا ڳئے، لیکن اساں اپݨی امید قائم رکھی ہے، اساں مقصد ہے اپݨے ہک یوٹیوب چینل کوں ختم نہیں سے کیتا، ہک جاری رکھدے پئے ہیں کم کوں، کیونکہ انسان قطرے قطرے نال دریا بݨیندے، لازمی نہیں جو ہک لنگی مقصد دریا بݨی ونڄے یا ہک لنگی انسان دی ویڈیو وائرل تھی ونڄے، اے ہک انسان دی غلط فہمی ہوندی ہے۔ تے ویور، جیویں کہ کل تہاکوں ݙکھالیا میں، کوئی راہ وغیرہ کنا بݨیا پیا ہوئے، کشے کنا، کوئی پروں دیواراں کنا ترٹیاں پیاں ہن۔ تہاکوں ہݨ چیک کرویندے، ہݨ نظام ترتیب زیادہ مقصد ہے اڳوں تے ہے۔ اے چیک کریندے پئے ویور، اے ݙیکھو، اے راہ بݨیا پیا وے، تے اے اتھوں چیک کریسو، تے اے ہݨ ݙیکھو، اے کافی سارا مقصد ہے، ایݙو دیوار ترٹ ڳئی تھوڑی، لاہ سٹی نے۔ تے اڳوں تے ݙیکھو، اڳوں تے ݙیہدے پئے وے، اے دیواراں ترٹیاں ڳئیاں ہن۔ اے ݙیہدے پئے وے، اے تہاکوں آکھیا میں کم سٹارٹ تھیندا پئے، اے چیک کریسو، ݙیہدے پئے وے سارا کم نظام ترتیب، اے کم شروع کیتی پئن، بجری وغیرہ سٹی پئن۔ تے ݙیہدے پئے وے، اے چیک کریسو، ایݙو اے لاتھن تے، اے چیک کریسو۔ ݙیکھ گھدے ویور، ولا اڳوں مقصد ہے مزید اپڈیٹ ݙیندے رہسوں کہ بھئی کیا کریندے پئن، کیا ہے نظام ترتیب، سارا کجھ حال ویلا ݙیندے رہسوں۔ ہݨ ڄلدے پئے گھر دو۔ تے ڄل کنے اتھائیں حال ویلا ونڈیندے ہیں، ساݙے نال جڑے رہسو۔ حال ویلا اتھائیں ونڈیندے ایں سے جو کپڑے وغیرہ چینج کریندے ہیں، ہݨ دھاں دھو کریندے ہیں، تے ترتیب وچ ولدے ہیں اپݨی، تے ولا اوندے بعد تہاݙے نال گپ شپ کریندے ہیں، ساݙے نال محبتاں ونڈیسو۔ تے منٹ لا کے آندے پئے، کم نہیں سے تھیندے، ولے آندے ہیں۔ جیویں کہ تہاکوں آکھیا ہا کہ بھئی خیر نال نہا دھو کنے مقصد ہے ولا تہاݙے نال گپ شپ لاوݨ آوے توں، تے آ چکے ہیں خیر نال گپ شپ لاوݨ جاویں دوستیں نال۔ ویور، حال ایویں تساں سݨو جیویں تہاکوں پچھوں کالونی دا حال ویلا سارا نظام ترتیب نال پورے ݙکھالے تھے کہ بھئی کیا حال ویلا ہے۔ مقصد ہے پہلے ساکوں پتہ کائنا ہوئے کوڑ نہ، تے ولا اوندے بعد خیر ہے، ٹھیک ہے۔ ساکوں میں کوئی پتہ کائنا ہا، تے ولا میں ݙٹھے کہ بھئی راہ بݨیا پئے، سارے ترتیب سارے سدھی ویندی پئی۔ ولا میں اڳوں ڳیاں پیا، میں ݙٹھے مزدور وغیرہ کم تے لڳے پئے ہن۔ ولا میں تہاکوں ݙکھالے۔ تے اوندے بعد اے حال ویلا، اے نظام ترتیب ہے۔ ہݨ تے چھٹی کر ڳئے ہوسن، کیونکہ تہاکوں پتہ ہے 5 بجے، 5:30 چھٹی تھی ویندی مزدوریں دی۔ تے اے حال ویلا، اے نظام ترتیب ہے۔ تے سویل دا مقصد ہے میں لیوار کپڑے وٹائے ہن تے ولا کم کار ایݙے اوݙے گھر دے وغیرہ، تے ہیں وجہ کنے ولا کپڑے تبدیل کرݨ the time ہی ساݙے کنے کائنا ہوئے۔ ولا اڄ تھوڑے دھاں دھو کنے ولا تھوڑے ریسٹ کیتے تے ریسٹ کر کنے ہݨ آئے ہیں تہاݙو گپ شپ لاوݨ تے اساں کے بھراواں دوستاں نال گپ شپ لئیوں تے ݙسائیوں کہ بھئی کتھاں ہے، پتہ کیویں حال ہے، کیا ترتیب ہے تے کیا حال ہے۔ تے ویور، تہاکوں ہݨ کل ہونے سے چھوڑے، ہݨ مقصد ہے تیرے کچھ بچے ہیں کہ ولاگ دی چھٹی وغیرہ نہیں سے کریندے۔ تے اے حال ویلا، اے نظام ترتیب ہے، اے چیک کرو گھر، ماشاءاللہ بہت ہی خوبصورت بݨیا کھڑے۔ میں کہ دوستیں وغیرہ کوں ݙکھال ݙیوں، مقصد ہے چنڳی تے پیاری لک ݙتی کھڑن گھر کوں۔ اللہ خوش رکھنا۔ تے اے حال ویلا ہے، اے نظام ترتیب ہے ویور، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ تے ݙینہہ وی لاہوݨ والا ہی ہے، تہاکوں پتہ ہے ویور، کیونکہ گھر دے کم وغیرہ انسان کوں کرݨے چاہیدے ہن، کیونکہ گھر دا انسان جیڑھا چھوٹا چھوٹا فرد ہوندے پچھے، اوندے اتے اے شے لازم ہوندی ہے کہ بھئی اوں کم وغیرہ کرݨے۔ تے الحمدللہ تہاکوں ایݙو وی وزٹ کروایا سے، گرین بسز دا وی وزٹ کروایا سے، تے ساری نظام ترتیب۔ تے اللہ تہاݙا بھلا کرے۔ اساں کے ویوریں کوں ہݨ مقصد ہے چنڳی نظام ترتیب نال ہک حال ویلا بݨاؤں۔ ویور، ولا تھوڑے وزٹ تہاکوں انشاءاللہ ضرور تہاکوں اندازہ کرویسوں، تہاکوں ہر ہک ڈیٹیل مزید ݙیسوں۔ ولا مقصد ہے کیا انہیں دا کرایہ ہے، کیا ہے انہیں دی روٹین کیا ہے، روٹین وائز مقصد ہے کیا ٹائم ٹیبل ہے، کتھاں مقصد ہے کتی وڄے ویندن، اتھوں کنے مقصد ہے صدر ڈی جی خان کنے صدر تئیں کتی وڄے ویندن، ولا ولدے کیویں، کیا نظام ہے، سب کجھ ہک ولاگ بݨیسوں ایندا وی مکمل۔ باقی حالی ایویں تہاکوں وزٹ تھوڑا جیہا کرویسے، بس ایہو ݙساوݨ واسطے کہ بھئی اساں آئے ودے ہیں تے چکر شکر لاوݨ۔ تے بڑی ہی سہولیات مل ڳئی ہے ساکوں، مقصد ہے شہر دے وچ 20 روپے نال بندہ اتنا، ہݨ سارے کوں پتہ ہے 20 روپے نال مقصد ہے بس چلدی ہے۔ 20 روپے نال مقصد ہے اتھوں کنے اساں صدر تئیں، کوٹ چھٹہ، ولا ایݙے چوٹی زرین، ولا سخی سرور، سارے مقصد ہے ہک نظام ترتیب نال وزٹ کر سڳدے ہیں ہر جاہ دا۔ تے جیڑھے اساں ویندے ہاسے مقصد ہے ونڄݨ واسطے سوچیندے ہاسے یار 500 دا پٹرول لڳدے، 1000 دا لڳدے، 1500 دا، اتھاں ہݨ مقصد ہے 20 روپے نال اساں گھنٹے ݙیڈھ دے وچ سخی سرور پڄ ویندے ہوں، کوٹ چھٹہ پڄ ویندے ہیں، ایݙے اوݙے سارے نظام ترتیب۔ تے شہر دے وچ ودی رہندی ہے وزٹ کرواوݨ واسطے۔ تے نظام ترتیب ماشاءاللہ اوکے، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ تے اے حال ولا ویور، اے نظام ترتیب ہے۔ تے اساں ٻیٹھے ہیں پچھوں گھر دے نال، اساں کالونی اڄ نہیں سڳے، میں کہ چس نہیں ݙینی ہر ویلے کالونی ونڄ ٻہوں۔ تے اڄ اساں اپݨے کالونی، اپݨی ٻاہرلی کالونی دے وچ آئے ٻیٹھے ہیں، سمجھیندے پئے وے، وݙاݨیاں دی وستی دے نال، ٹھیک ہے نا۔ تے اے حال ولا ہے خان صاحب۔ تے ویور جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا ساݙے یوٹیوب چینل تے ویڈیو ݙیہدا ٻیٹھے، سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ بھلݨا بالکل وی نہیں، کیونکہ تہاݙے تک نویں آوݨ والی ہر ویڈیو پہنچ سڳسی۔ تے ویور اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے ہیں، کل دا ولاگ اتنے پئے، لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں، تے کل کوں ولا ملدے پئے ہیں، باقی لو تھی ڳیا۔